عزیز سلام. امروز ما در بازار لشنشا با طرح یک سوال که به زمانی گیرکی کون سوراخ باقال دونکون به چه معنی است؟ بیشیم دیدیم دوستان چی جواب دادن با من رو. سلام. آقا ما سوال داریم از شما. سوال اینه که کون سوراخ باقال دونکون یعنی چی؟ این چه معنی است؟ بله. یعنی تو گذشته که یاد نکنه. این یک. بله. گذاشتن تو باید صورت کردن حرف تکراریه. آفرین. یعنی دوباره نباید تکرار ببین. متشکرم از شما. یه جوری با اول اینو بگید. آقا کون سوراخ باقال دونکون یعنی چی؟ کون سوراخ باقال دونکون یعنی چی؟ یعنی این فیلم مشکل داره، دعوا داره. اگه با هم دیگه آشتی کنن، اون قدیم حرف بزنه که تو دیگه بوده. قدیم حرف رو نکنن. از اول دوباره شروع کنن. مرسی. متشکرم. سلام. خوب هستی؟ یه سوال داریم. کون سوراخ باقال دونکون یعنی چی به زبان گیلکی؟ اصل جان من نون مخوده شهیده بگو متر بگم دیگه چطور بگی آقا کون سوراخ باقال دونکون یعنی چی؟ کون سراغ چونه نه یعنی آقا یعنی حرفای قدیمی کدورتای قدیمی رو نکنه تکرار کنه. متشکرم. مرسی. باقال دونکون یعنی چی به زبان گیلکی؟ یعنی اون حرفای اون گذشته دیگه نوازینه. دیگه اون گذشته ها گذشت. ولش کن. حالا تو دوباره تازه بودن دیگه. دست شما دارم. متشکرم. خدای سوال داریم. سوال اینه که کون سوراخ باقال دونکون یعنی چی؟ یعنی از کینه دیرینه دوباره رو باز نکن. مرسی. متشکرم. آقا سلام. سوال خدمت شما نشید. کون سوراخ باقال دونکون یعنی چی؟ ما الان قبوسی میگه نهار بخورم، ما هم یه زیتون نگیرم، یه دستی رو بگیرم. حرفای قدیمی بیخیال. فهمی ها؟ اصلا ما فوق گوش نگیرم. سلام. خوب هستی؟ آقا این سوال هم دارم. کون سوراخ باقال دونکون یعنی چی؟ آسان شما بده دیگه. بلد نیستی؟ آقا ایشون بلد نیست. بیشیم بلد. دقیقا احتیاج نیست. سوال داشتیم آقا. کون سوراخ باقال دونکون یعنی چی؟ به زمان گیلکی. یعنی یادآوری چیزای پوش گذشته، یعنی بی‌معنی. متشکرم از شما. دوستان عزیز یعنی چالش بدید. اگه شما هم برید کامنت رو بنویسید و همون لایک بکنید. متشکرم از شما.